السلام عليڪم ناظرين، ڪلياڻ نيوز ۾ ڀليڪار، مان آهيان نوشين ڀٽي. ناظرين، ميرپور ماٿلي سينيئر صحافي ظهير ويسر جي نوجوان سوٽ عباس ويسر جي اوچتو وڇوڙي تي وارثن سان تعزيت جو سلسلو جاري آهي. پاڪستان پيپلز پارٽي جي ايم پي اي، صوبائي وزير لائيف اسٽاڪ سنڌ عبدالباري فتافي به وارثن وٽ پهچي ڏک جو اظهار ڪيو. رپورٽر مشتاق چنا موجب ميرپور ماٿيلي ۾ ڪجهه ڏينهن اڳ گهر اندر گيس سلينڊر ڦاٽڻ واري واقعي ۾ فوت ٿي ويل سينيئر صحافي ظهير ويسر جي نوجوان سوٽ غلام عباس ويسر جي تڏي تي تعزيت جو سلسلو جاري آهي. مختلف سياسي سماجي اڳواڻن پاران وارثن سان تعزيت ڪئي پئي وڃي، جڏهن ته پاڪستان پيپلز پارٽي جي صوبائي وزير life stock ۽ M P A Abdulbari Khan Pitafi به تڏي تي پهچي وارثن سان ڏک جو اظهار ڪيو ۽ نوجوان غلام عباس ويسر جي مغفرت لاء دعا پڻ گهري. ان موقعي تي صوبائي وزير عبدالباري خان پتافي جو چوڻ هو ته نوجوان عباس ويسر جي وڇوڙي تي دلي صدمو رسيو آهي، هن ڏک جي گهڙي تي ويسر برادري سان برابر جا شريڪ آهيون. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي سٽي صدر Iqtidar Kalhoro, city general secretary Abdul Ghaffar Wesar, Shafqat Mirani, senior صحافي بشير ڀٽي، ظهير ويسر ۽ ٻيا پڻ موجود هئا. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.